سلام و دروت و درابات۔ اے ڈاکٹر مھرنگ ءِ پوٹو ءِ چپس ءِ کاگد ءِ سر لگتا۔ مرچی سوشل میڈیا ءِ توکا گوھارے ءَ داتگا و نبشتہ کتگا کہ مئے اے لیڈرانی بے حرمتی و باید اش انت کہ ما اشانی بائیکاٹ بکناں، پرچا کہ باندا اے چپس ءِ کاگد روڈانی سرا کپاں و ماندارگ باں۔ من دگہ ہچ نہ گوں، من دل ءِ توکا مارے من سکیں غلامیں قومے اوں، من انتہائی زیادہ غلامیں قومے اوں۔ منی نبشتہ کنوک، منی وانوک، منی زانوک اوں ذہنی غلامیں، انچو غلامیں کہ غلامی آئی ءِ جبین ءَ پترتا۔ اے ایڈورٹائز، ما اے چیزا ویلکم کنیں۔ اے ایڈورٹائز، ایشی وجہ چہ لوگ لوگ ءَ بانک ءِ پوٹو سر بی، لوگ لوگ ءَ کسے دنیا ءَ دگہ قومے اوں باندا پاپڑا دوری جست کئی کہ اے ڈاکٹر مھرنگ ایں، ایشی پجار بنی۔ او ہما ما چیز سمجھنا مسلح و نئے کہ استیں، قرآنی آیات و نئے کہ باندا روڈ ءِ سرا کپی۔ او اے چیز باں مرچی سوشل میڈیا دور ایں، ما کہ اے وڑی چیزانی بائیکاٹ کنگ ءَ بلکن گڑا ما کہ استیں دنتی، ہما غلامی ذہنی طور پر غلامی آزاد نہ آں۔ مستر چیز بلوچ ءَ وتی ذہنی طور پر غلامی آزاد بوگ لوٹی۔ جہاں کہ تو ذہنی طور پر غلامی آزاد نہ کنے تو کہ استیں عملی آزادی زندگی گت نہ کنے۔ او اے یک پوٹو اے مئے لیڈر اگہ باندا بن دیگ بی، باندا کپی، ایشی انچو مشکل نہ کہ ایشی مارا فائدہ رسی۔ مشکل ہما ایں کہ مئے ورناہانی لاش اوں کپتگاں، آہوں سوچگ بوتگاں، آہوں ڈریل کنگ بوتگاں، مئے میتانا عزت نہ بوتا، مئے کسے جوانانا عزت نہیں، مئے برات و گوارانا عزت نہیں، مئے ازانی ما بائیکاٹ بکناں، اے وڑی جاگہ ما بائیکاٹ بکناں، ما بیایاں کسے گرک پاپڑے سرا پوٹو لگتا، ما ایشی بائیکاٹ بکناں۔ من خیال ءَ ما اے چیزاں چہ در بیایاں، ما ذہنی غلامی ءِ تہ سکا شکاراں، وانندہ زانوکیں مردمے گپا کناں۔ ما اے پیمیں دلالی نہ کناں۔ ما اگاں دلالی کناں، وتی سرزمین ءَ کناں، وتی مخلوق ءَ کناں، ما شمیگا نہ کناں۔ شمے کرا بازیں دلال، شمارا دلال۔